اوي ون احمد رضا صاحب رحمت الله تعالى علیه چمک تجھ سے پاتے چمکو آدم علی نبی نالے صلاة و سلام اے میں جوانا چونج میں چھلکا ہے چمک تجھ سے پاتے ہیں سب پانے والے میرا دل بھی چمکا دے چمکانے والے پر بھی پریسا دے بولو بدوں پر بھی پریسا دے پرسان والے چمک تجھ سے پاتے ہیں کیا جو تو زندہ ہے واللہ تو زندہ ہے میرے چشم عالم سے چھپ جانے والے میرے چشم عالم سے چھپ جانے والے چمک تجھ سے پاتے ہیں میں مجرم ہوں آقا مجھے ساتھ لے رحمت اللہ علیہ یہ شویر پان پیٹھے ایک سی ریت اسمان سوری قرآن حفظ گئی اللہ ایک سی ریت اسمان سوری قرآن یہ امساس کتاب لکھ مداش حوال حیث مطن حیث عربی حیث یہ شویر پانے گھڑ نکھ پھتوا دیو امیس امام احمد رضا سے شان چھکیا مرتب چھکیا وقار چھکیا منصب چھکیا اس نے کبھی نہیں کہا میں ہوں ایمون نے امیس کریک تب ان میں مجرم ہوں آقا جنہوں نے شن پانن کین یا رسول اللہ ہاں بگس تل کامیاب اے میانی محبوب علیہ السلام احمد رضا ترجم تل کھان احمد رضا کتاب تل کھان احمد رضا نامت نات تل کھان مدا خنیت کران نات تکل کھان احمد ابنی لکن زان یا محمد کرت ناتی نبی اس یا محمد کرت قرن آلوی پنیس محبوب اس اے امام کیاج کیا وجہ دبن میرے رب نے کبھی یا محمد کے پکارنے سے کبھی میرے نبی کو نہیں پکارا لبز ناو یتمن نزا آلو جناب محمد اللہ ویل خدا یا ناو یا محمد کرت خدا سنی حقیر بند کت پوٹ ہے نبی پاک سننا یا محمد کرت ایم لکھ نات ایم تو ناتن مزد عدبی نبی ایم لکھ ترجم ایم تو ترجم اس مزد عدبی نبی ایم تو ترجم اس مزد شان نبی ایم تو ترجم اس مزد وقار نبی میں مجرم ہوں آقا مجھے ساتھ لے سوچ ندامت میں نے جوانا سوچ عجزی میں نے جوانا توجی تحریک سعود الاولیاء جوانا اگر یا دورس من صحیح سنی العقیدہ چی بنن تیل رکس دامن امام احمد میں مجرم ہوں آقا میں مجرم آقا مجھے ساتھ لے لو کی رستے میں چاہا بجا تھانے والا چھناواریان جائن چکنگ چلا گوڑچو وقت نزا یا رسول اللہ خبری سال تا آسان بنیا میں یہ بنیا تیل آسان یلس میں شاندس پر دیدار ای میانی مابو
محبوب پت قبری ہند منزل خبر تم آسان مے گژھنا نہ گژھنا اے میان محبوب یہ گژھم تیل آسان یل چن قبر مز آسک سوت یا رسول اللہ پت محشرک میدان یت ون قران 50 الف سنہ خبر تج بہ کامیاب گژھا نہ گژھا بہ گژھے تیل کامیاب یل چن تج پان سوت رڈک یا رسول اللہ میں مجرم ہوں آقا مجھے ساتھ لے مجرم ہوں آقا کے رستے میں جا بچا تھانے والے رضا نفس دشمن ہے دم میں نہ آنا رضا نفس دشمن ہے دم میں نہ آنا کہاں تم نے دیکھے چند رانے والے کہاں تم نے دیکھے چمک تجھ سے باتے تو میانو عزیزو میانو جوانو میانو بزرگو رات از ماہ رمضان آج ماہ رات از مسجد برت آج وجہ کیا تقوا چھ حاصل گومت فاروقی از مندب کیا پتا کیا دو کیا پتا میون ناو کمن منچ لکھمت خدایا بچو ساتھ من منس یمن روز قبول کر پروردگارن کن تیمن منس یمن رات کر ذات ذل جلال حضرت توی چس ایز دو ودان خدایا چس در پر کرا میان ربا میان روز کرز قبول کس فاروق اعظم یمس متعلق نبی پاک علیہ السلام فرمو دپن گھر میں بدکا نبی آسی ہے سایسی سیدنا فاروق اعظم رضی اللہ تعالی عنہ یمس شان یمی آیاش یمس مقام یمی آیاش یمس بلندی یمی آیاش یچو عجزی کران تی ان کی سری کرا اوی فرمو حضرت علی کرم اللہ تعالی وجہ الکریم فرمو ان اس تقوی وول چاسن امس منز چو سور صفت آسن سورہ مریم صدر فرمو پروردگار ان الذين امنوا وعملوا الصالحات تم لک یمو کیا ہو اور بے کیا کرے نیک اعمال صالح سيجعل لهم الرحمن ودا تم پروردگار تم مومن محبت لکن ہی دن دل مزبانے تھا مگر یلیم کمی سے جڑا ذات پاک حضرت وذکر اسم ربک وتبتل الیہ جب اللہ کا ذکر کرتے ہیں نا تو ان کے دل میں اور کسی کا خیال نہیں ہوتا دنیا کے تمن تمام معاملات بس ان سے جڑا کمی سے اللہ تعالی اوی کر قرآن بیان وبشر الذین آمنوا بشارت دیو تمن یمو کیا اون وعملوا الصالحات بی کمن یمو نیک عمل کر لهم جنات تجری من تحتها الانہار تم جنت یت جنت مز آب کل روات یمنی کور قرآن بیان اولئک هم الوارثون یمئی تقوی ول یمئی پرہیزگار اور یمئی تقوی شار چورث وارث کمک وارث الذین یرثون الفردوس علماء کرن بیان دبن جنتس زہد در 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 فرماوا یمن من چو اعلی درج سگو جنت الفردوس الذین یرثون الفردوس رب دبن یم چ بد وارث بنان
رب دبا یم چپت مالک بنا یم چپت ورس بنا مدن مولا کمیائی دبن یم چنی کامیوں سج صالح کامیوں سج سنت سج واجبات سج نمافل سج فرائض سج امی چیز چا بنا علیل مرتضی فرمان تقوی والر مزکل چیز تقوی والر مزکل صفات دبن چور صفت اے علی کرم اللہ وجل کری اس ونیو یم چور صفت کیا فرمون گڈنک صفت چھ تقوی والر مز یاسن یم چھ ہمیش کھوچن آسن ذات پاک حضرت اللہ ایندن دلن مز چھ ہمیش خوف آسن ایندن دلن مز چھ ہمیش ڈر آسن ایندن دلن مز چھ ہمیش خوف خدا پاد آسن گم اللہ تبارک و تعالی سنی نیک بند نبی پاک نیندی غلام حضرت علی المرتضی کرم اللہ تعالی وجہ الکریم کرن بیان دبن یس تقوی بولا آسن یہ چھو وطن تو کھوچن کمیس یہ تیس کالس نمز خوف خدا پد گچ پانچ وقت پارک نہ زہ مسجد یخ نہ زہ چنائی صرف مسجد پاکس مز خوف پہلے اپنے وجود میں خوف خدا کو پیدا کرو تنہائی مز گچک کمس کھوچک بازر مز پکک کمس کھوچک اوی آئی مہاجروں مز جماعتا در خدمت جناب محمد یوں درو دشمان مبارکو کنوش صحابن کر نبی پاکن فرمونک میانو یارو کیا دلیل دوستاٹ محبوب اس کرنا ہجرت مقبر کوت مدینہ یہ کیا سا مالوست قد پیو مکس مز ایجادات و زمین و زراعت و تی پیو تجی اڈر پی گروائی نی تجی اللہ مگر یم درائی پد پد کمیس رسول اللہ صلی اللہ علیہ وسلم یلی موت وی اتیش انسار بڑ زمیندار یم از مال تی خرچ کرن ازرائی ذات پاک حضرت اللہ یم از نماز تی پرن یم از روز تی تھمن یم از ذکر تی کرن یم مہاجر تی اس نماز پرن روز تھمن ذکر کرن مگر یم گئے ایک دو نبی پاک علیہ السلام اس دبوست آٹھ محبوب علیہ السلام ایسان چھو عرض دبنا گوین و میانو یارو دبنا زوم مالدار انساری باگ ویل تیم تیل چھ نماز پرن اشتی چھ نماز پرن تیم تیل چھ روز دارن اشتی چھ روز دارن تیم تیل چھ یا رسول اللہ ذکر کرن اشتی چھ ذکر کرن ادوان کیا دلیل چھو میانو یارو دبوست مگر ایسان چھو تیم ساتن پاتھ گچن نیخ کامین مز صالح کامین مز کامی ساتن میانو یارو دبنگیل دمال چھ خرات کرن صدق کرن ازراہ زاد باکی حضرت حضرت رسول کریم فرمونک میں کیا دلیل دبوست راٹ محبوب علیہ السلام ایسیل ویسن کی من برابر گچن اشنا نیکن من پاتھ گچا اشنا سوابن من پاتھ گچا اشنا نیک عملن من پاتھ گچا یا رسول اللہ صلی اللہ علیہ حضور علیہ السلام فرمونک اے میانو یارو کیا پوانونا سو عمل تشوہ میں کن وشن سہری تشوہ میں کن سہری صحابن کیا نبی پاکن کیا فرمونک اے میانو صحابو کیا پوانونا سو عمل قصص عمل یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم تب نسیوتا سواب مالدارن مال خرچ کرنش چمیل یوتا سواب مالدارن چمیلان مال خرچ کرنش سواب کمیزی بچ من احنز یا رسول اللہ اشتی کرہ مال خرچ مگر اشنشنو چھن کیا اشنا آمد ہجرت کرد اشنا آمد اشنا سوری مال کدی اشنا سوری جاداد کدی اشنا سوری زمین کدی اسمو چھو یہ جشنا مہاجر ہمینو یاروں میں کیا چھو پریشان بس اشیل شتن ساتن نیخ کامین منز بات روزان یم سات تم پنن مال چھ خرچ کران ازرائی ذات پاک حضرت
سورو فرمونا کیا بوانو ناسا عمل یستای کریو تایتی میل مالدارن ہون سواب داٹی مابوب ونیو جل جل فرمونا گیل نماز شو مکلاون پر تیتری لڈی جو پرن سبحان اللہ تیتری لڈی جو پرن الحمدللہ تیتری لڈی جو پرن اللہ اکبر یوتا مالدارن مال خرچ کرنا سواب میل جوت میل گئی تسبیح پرنا سواب مگر پڑھو چھتو پوئے پھر سا سلام تو کس چھٹی ذکر نہ ذکر نہ اے پانہ سے ہکو نہ پیرے میں وین تو اس کوئی تیشی ہے چھنا پانہ سے کوئی درود پیرے واس کنس پور ہتھا دہائی پیر کنس تری پیر کنس اکھا پور کنس دپیو نا تاوی ایس سوین بزرگان دین سوین نم اسلاف سوین نم امام ایمویز نماز پیرت دوچن سلام پور سلام ایتیس توی زور زور دہی لیٹ درود پران کس لیٹ دہی لیٹ ایس توی زور زور درود پران پت ایس بھاکین تی اگر پانچے پانچے تھو دہائی دہائی تھو پانچے نمازن مزکس گئے گئی نا توی تی دو حسن پانچا درود گئی نا توی مگر چاہتا کوئی اتنے کی پرسا پانچے نتھوک پانا سویتے نتھوک زورا سویتے ذکری نیخ نا دل گئے مار دے کیا گئے اوہی فرمائے محمد رسول فرمون کلمتانی خفیفتانی علی اللسان دبنے زکیلی موشی تیم یم زبین پیڑ آنن چواری اللہ تی واری حلک مگر سقیلتانی علی المیزان یلی میں زکیلی میں انترام نہ کہتے سو کیا گچ گوب گچ نا وزندار گچ حبیبتانی علی الرحمن خدا یا چھ یم ز کلم زیاد ٹوٹ کم از کلم سبحان اللہ وبحمده سبحان اللہ العظیم فرمو جناب محمد انا نانی محبوب علیہ السلام دبنی ایم شکچن دوست منز یم حیتی لیٹی پی حیتی لیٹی ایم شکچن یم کلمات پر انا نانی محبوب سواب کیا میلیس دبن سمندر کل پسیس برابر اگر گناس نس وہ گنا رب اس کو مٹا دے گا مگر گناہ صغیرہ کبیران بڑ گناہ چھ کم سید گسن معاف توبہ امام اعظم ابو حنیفہ رحمت اللہ تعالی علیہ کن شخص کو نظر تراوان امسوس وزوک آب پشپان آسا دبان اس جمع چھت پھلینی گناہ کرمت امام اعظم ابو حنیفہ رحمت اللہ علیہ ننس چما چود پھلینی یوسف مانا حضرت تو ہے کہ چھو پتا تنس آپ کا وضو کا پانی مجھے کہہ رہا ہے امام عظمن کر دعا تنس میانی ربا یہ علم مجھے واپس لے لے تنس کیا جی ہم سے چھو لکن میان سید گسا ایم چو خدای سیندی کہیں دن کہیں دن نور سیدی بچھا ذاتی پاکی حضرتی اللہ یہ کوئی امام اعظم ابو حنیفہ رحمت اللہ تعالی ایمیش چی یہ بسارت جسمت ذاتی پاکی حضرتی تو میرے نبی کا مقام کیا ہوگا میرے مصطفیٰ کا مقام کیا ہوگا اے وقت کیوں میں نو زیزوں میں نو بزرگو اوے ون امام علی المرتضی کرم اللہ تعالی وجہ الکریمن دبن تقوی ویلس من چکوڑ دک چیز خوفے بزرگان دین یہ میں سمیج خوزن کمیس ذات ذوالجلال حضرت یہ میں زہی نفس بد بلکی پکنو اک نفسی پانس اوے ون علمدار نفسن نفسی کوڑ سٹ اٹی نفسی کرس پشیما نفسی مدھوش آکل تھٹی نفسی اندھوٹی سی
ووتی لا مکان ولا میانی جوانا کریم نی بزرگان دینن تھاپ اویاچی سوت لولیا ونن یچھے من ولین ہز آواز اویاچی سوت لولیا ونن جڑت تحریک سوت لولیا ست خوف خدا گچی پانی پد کیج ادیل چ پرک امام غزالی سن کتاب ادیل چ پرک بایزید بستامی رحمت اللہ علیہ سن آمیان جوانا ادیل چ پرک جنید بغدادی رحمت اللہ علیہ ادیل چی من بزرگانی دینن یون پرک چن دلس مزگج خوپد زاد باگ حضرت اللہ جل جلالہ جل شانو یلس بزرگان دین مطالعن مز انہن یلس نبی پاک مطالعس مز انہن یلس نبی پاک علیہ السلام ان سیرت پرک چاپ گچی پانی خوف کم سن کیسے ولی چھے چھے خوف پاد تراون کم سن ہم چھے خدا سن خوف پاد تراون اگر نہ اس پھارو کی عزم پیش کرہن خوف خدا کت گس پیوان نظر فاروق اعظم حضرت سیدنا صدیق اکبر رضی اللہ عنہ پہ اکس کلس کو نظر فرما ات وچن جانور کھواں کیا پھل کلس پہ وچن جانور کھواں ام تل ات تھو دن میانی خدایا بت آسا یہ پھل میں کھے ہا جانور قیامت کے دعا سامنے حساب سیدنا صدیق اکبر فاروق اعظم فرماوا ربا بکیس کریت اس پود قیامت کے دو آشام نے حساب ہے آجزی انکسار چھتے میں درہا ماہ رمضان تو یا پھر گئی چھوٹی تاس تتر ایسی ماز کنٹل جورا تین ایسی سچ کلو جورا تین ایسی ادھے یہ دیش ہے میں یارا تقوی اس حاصل کروں سبحان اللہ رات تا متا 3 بج نیند آ چک نہ 9 بج تے بیدار گچ آج چک نہ 9 بج تے وتھن یہ ہے چت یہ ہے چم مجلسن ہنس تعلیم دب مجلسن ہنس تعلیم چ یہ ہے نبی سن غلام آش سوئی یہ صبح سلوت بیدار گو حضورن ہندن کلامن پیٹ ترون نظر اور یمائی کلمات لگن پرن ہت لائٹ تبن حضور او فرمو یم یم پر تم سن میزان گچ وزنی مگر یہ کس کری دبیو یہ کری سوئی انجز دلس من خوف آس کم سن یا ایوہ الذین آمنوا اتقوا اللہ ایمانن والو کھوچو پروردگار عالمین اس کھوچو ذات ذل جلال حضرت اللہ جل شان اس کیا زمین ربا دبن کیوتا کھوچو یوتا کھوچو حق تو قاتی ہی یوتا کھوچ لوک یہ صفت چھو انبیاء کرام تمو تی حکم کما حق ہو وقت کیو میانو عزیز ساتھی اس کا حق ہو البتہ کوشش چھ یہ چھ صفت میانی یارا یمن اسلافن یون یمن مزی صفت لبن آو یمس ہمیش خوزان کمیس اوی ایس راتس بیدار روزن اوی ایس امام اعظم رحمت اللہ تعالی لے اس بیدار امسی اس ہمسائی یو یوس یہود مسلمان اس نکے یوس دوہی تراوان نظر امام اعظم سنجس کمرس کن اچوز باسا امیس چراغان چروشن چراغ چروشن فرماما یم دو انتقال کر امام اعظم ابو حنیفہ رحمت اللہ تعالی علیہ امیس ہمسائیس پہ نظر ام دو پنج مولیس پنج مائی دن موجی پلنی گرس مزوس راتم سونگا سن دزن آل چھن دزن کے دن بیٹے وہ کوئی چراغ نہیں تھا بلکہ مسلمانوں کا امام امام ابو حنیفہ تھا ماں وہ کہاں گیا آج اس نے انتقال کر گیا ہے وہ چراغ بجھ گیا ہے دمیانی جوان ہامیانی یار یہ مجرہ دس بیدار آسن یہ مجدہ باسان ربا خوزان اس رب سنجس عذاب اس ربن دب یمنی متعلق والذی
الذين يبيتون لربهم سجدا وقياما در رب فرمان يمي گيتم لخ يم پن رس گزارن سجودن مست قيامن مز او کمر سب آواز پر نادرا نمنتا نماز چھکا پان پر ان چھکا پر امن جمانا ولا گڑ کرو اسلا پن سی پانس گڑ کرو نصیحت پن سی پانس گڑ من بو پان سی پانو خبر خرابی ما کر پانو خبر گمراہی کن ما چھ گسا پانو خبر بے حیائی کن ما چھ گسا ول تنہائی مز کر عاجزی تین کی ساری ابے فرمو محمد رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم دبن قیامت کے دوہرت پروردگار ستن شخصن پن سایس تل کن تت مز آس اک شخص سد اس مز رس بیدار گو ناسس پن خاندارن پتہ ناسس پنن بچن پتہ ناسس پنن باین پتہ ناسس پنن یارن دوستن پتہ اتی کورن وضو جائی نماز ترون زار بار کورن خدایا دبنس میانی ربا بسی گناگار اگر یم گنا لکن پتہ لگن خبر یم دنا میں برون کن پکن نا دنا میں برون کن پکن میانی ربا چکورت ونکتان میں پرد ونکرزم پرد اگر بلکن من یم کت میں چپلینی گنا گم خبر یم دنا میں ممبرز خسل میانی ربا بسی چی مگا ونکن یت پاس آخرن میانی ربا بسی چی زار پار کرا اتی لوگن ودن خوف خدا اسم ستروون اوش خوف خدا اسم ودن اللہ تعالی سنیز دربار اسم ودن رب چوز دبا او میانی بندہ ولیکن چون پروائی یتا چی سو دربار لا تک نتو من رحمت اللہ یتا چی سو دربار یا ایوہ الانسان ما گھر رک بی رب کل کریم یتا چی سو دربار ولا پنا تراون چون مسل بی گنج بیڑ کے ولا میانی بندہ سا چک میں منگا میں کرم یاد ول چکور تھس بیاد بکرت سیاد انل میانی محبوب یہ مسوئی اوشو خدا اسی جس خوف اس اندر میں نبی پاکن فرمو قیامت کے دن اس شخص کو رب اپنے سائے تلے رکھے گا یم دون کوئن سائے آش تم دو تھائی پروردگار پن سائے ستلکن مگر اکلیٹ کراو تو خوف خدا اسم لوش اکلیٹ کرتن پنن قبر یاد اکلیٹ کرت پنن آخرت یاد چونت میون رحمت للعالمین دو اسمز کرا دو ستھ لیٹ پنن آخرت یاد دو اسلت کرا دو ستھ لیٹ پنن قبر مبارک یاد اے میانی چمانا یہ گو چونت میون پیغمبر جناب محمد رسول اللہ یمس ربن فرمو ولا سوف یوتیکا ربک فتردا یمس رب وین قیامت کے دو ایر فراسا کہ یا رسول اللہ یمس رب دب میانی چمانا ما زاغل بسر و ما تغا یمس رب دب والدحا واللیل اذا سجا یمس رب دب واللیل اذا یغشا والنہار اذا تجلا یمس رب دب علم نشرح لگا صدرک یمس رب دبی الرحمن علم القرآن یمیس رب دبی یاسین والقرآن یمیس رب دبی یا ایوہ المزمل یمیس رب دبی یا ایوہ المدسر یمیس رب دبی وما ينطق عن الهوى ان هو الا وحی یوحا یمیس رب دبی وما رمیت اذ رمیت ولیکن اللہ رما یمیس رب دبی من جوانا ید اللہ فوق ایدیہم یلی تو ست لڈ آخرت یاد کر نبی سیدس غلامس کس لڈ پج دنیا اس مل پنن آخرت یاد مگر یہ کون چت میں گوش پاکن کر برابر یاد اگر مشروع یہ مشروع چت میں مگر مین محبوب العالمن مشروع نے اسلاف و مشروع لکی
توي دي سكريك تيمو بزرغاني دينو تيمو يارو تيمو وفادارو تيمو دي سكريك دبوك يل اندر جلوني گاي يل اندر وچداو تيمو دي سكريك كريك كيا ديتس يمياي پرموك يمياي مونوك دبون امندان مي الله گوم بي خبر مي الله چوئی گنی مات توب کا جوانو دم چوئی گنی بوزیت پریت گوم نو اثر بوزیت پریت گوم نو اثر دم چوئی گنی مات توب کا دم چوئی گنی میرا رام زندگی حق سوز کرم لو بندگی حق سوز کرم لو بندگی رودم نے ہے کوس دربدا رودم نے ہے کوس دربدا دم چھی گئی مت مت تو کر دم چھی گئی لکچار سوری زائی گو لکچار سوری میں زائی گو کر کر گنا میں کیا بنو کر کر گنا میں کیا بنو مسجد ازا مجرم نے بھر مسجد ازا مجرم نے بھر دم چھی گئی دم چھی گئی نیمہ